نور في الظلمات أنسي في خلواتي يا سعدي وهنائي القرآن حياتي. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. जो लोग यतीमों का माल नाजायज तौर पर खाते हैं वो अपने पेट में आग भरते हैं और वो दोज़ख में डाले जाएंगे। نور في الظلمات أنسي في خلواتي يا سعدي وهنائي القرآن حياتي.